پوائنٹ چھ گیارہ طارق چھ کاش گیارہ بال جنگی دائی کون جیتا ہے گیم ہے نہیں تارک کا شاباش پوتر شاباش نو گیارہ چینج نو گیارہ کاشی گیارہ تارک نو چینج کاشی گیارہ تارک نو تارک دا کاشی گیارہ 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 بات
Gracias.
लाइटिंग का मसला, लाइटिंग सेट थी पीछे चला रही हूँ, ठीक है। लाइटिंग